اے ساری عوام جاسی ہے ڈڈیال خان ظفر خان صاحب ہوراں کی مبارکباد دینے واسطے۔ استقبال ڈھولا اور باجا نال کیتا جائی رہیا ہے۔ اے ویل ویل، اے ساری محفل جناب دی ویل، اے ویل ویل، اے سارے مہماناں دی ویل۔ اے سارا قافلہ ہن جاسی ہے ڈڈیال جانب۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ، نظر پینی ہے اپر آسماناں پر، اس پاسے جھڑ پے تے اس پاسے موسم بالکل صاف ستھرا ہے۔ ہن تھوڑی دیر پہلوں اتنی زیادہ دھند پئی سی نا، اتھوں کنی نا اتھا تک کچھ بھی نہیں سی دسنا۔ او سین میں کیچ نہ کری سکیا، اگلے دن ایک سین او ملیا نا تے انشاءاللہ اساں ضرور کیچ کرساں۔ تے باقی ماشاءاللہ ایسا ایسا ہن دھپ نکلی رہی ہے، جس نی وجہ سے سارا گراں اساں کی صحیح کلیئرلی نظر آئی رہی ہے توڑو توڑ۔ اجے اس طرح دھپ نہیں نکلتی ہے، جسا صحیح نکلتی نا، جیڑے سین رہی گئے نا، تو او وی سین انشاءاللہ کیچ ہوسن۔ تا شہزادہ آئی گیا باہر، موٹر سائیکل بہنے آں، تو اور اگلا راہ کننے آں۔ ماڑی اچھی بریک لگی ہے خادم آباد بازار۔ عوام اتھا آئی رہی ہے سملوٹھے سوں، رائے پور سوں۔ ویلکم خادم آباد۔ سر پاک ٹھیک ہے نا؟ عوام ارد گرد محلیاں چ اتھا آئی رہی ہے خادم آباد بازار۔ اور اتھا عوام نی بہت ہی بڑی گیدرنگ کٹھی ہوئی ہے۔ اے ساری عوام اتھا اس وجہ سے کٹھی ہوئی ہے کہ اے ساری عوام جاسی ہے ڈڈیال خان ظفر خان صاحب ہوراں کی مبارکباد دینے واسطے، جیڑے او بنتے زکوٰۃ و عشر کمیٹی نے چیئرمین ضلع لیول پر۔ اگر او ایک باری چیئرمین بنتے سن، اس ویلے جیڑے او چیئرمین بنتے سن، او تحصیل لیول بنتے سن، پر اس باری او چیئرمین بنتے ضلع لیول پر۔ سو مین جا جشن ہوسی نا، او اج تگڑا ہوسی ہے۔ استقبال ڈھولا اور باجا نال کیتا جائی رہیا ہے۔ مبارکباد دینے والے نہ صرف خادم آباد نی عوام آئی ہے، بلکہ اس نے ارد گرد جتنے گاؤں لگنے، چاہے وہ بٹلی ہے، چاہے چھترو ہے، چاہے اکڑ ہے، چاہے گنچور ہے، انہاں محلیاں چ عوام آئی ہے۔ خان صاحب ہوراں کی مبارکباد دینے واسطے اس جا خادم آباد، پھر اتھوں ایک قافلہ جاسی آ گیا ڈڈیال۔ اے چیئرمین صاحب دے نام دی اے۔ عوام اجا رکے نہیں ہے۔ لا تعداد عوام آئی ہے، لا تعداد عوام آئی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ڈڈیال نے جانب ہے، سارا قافلہ ہن جاسی ہے ڈڈیال نے جانب۔ اتھا جیہڑے سین ہونا سا، او ہوئی گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گیدرنگ نی صورت حال چیک کرو جی، بہت ہی زیادہ عوام، بہت ہی زیادہ عوام۔ اے ساری ہن عوام اگے جائی رہی ہے ڈڈیال نی جانب۔ اے نہ سمجھے کہ پیدل جاسن ہے، گڈیاں موٹر سائیکل سدھیاں کرسن ہے، پھر جاسن ہے۔ یہ تو گڈیاں موٹر سائیکل کھلتے ہوئے اگے بازار وچ۔ گڈیاں نی تو پارکنگ اتھا ہوئی گئی سی ہے، پر ادھیاں گڈیاں اور موٹر سائیکل ظاہر ہے روڈا پر کھلتے۔ اتھا اتنی پارکنگ ہے نہیں سی ہے کہ اتھا یہ گڈیاں اتنیاں کھلائی سکن ہے۔ آئی گئے اساں اپنے گرائیں نی روڈے پر۔ ٹور ہے سارا اگے ڈڈیال نی جانب۔ خان صاحب نا جا استقبال کیتا جاسی ہے، انہاں مبارکباد جیہڑی دتی جاسی ہے، او ڈڈیال دتی جاسی ہے۔ اے سارا قافلہ اگے جائی رہیا ڈڈیال نی جانب۔